أنا حورية. أنا واو حلوين. اسمعي أنا حورية. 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 حورية. أنا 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 حورية. ياي أنا حورية. ياي أنا حورية. أنا حورية. أنا حورية. ياي هاي حورية. أنا حورية. شفا شو الإزعاج؟ أنا حورية. شو الإزعاج؟ أنا من حورية. ناخذ اللعبة في البيت؟ حورية. أنا حورية. أنا عندي فكرة. أنا حورية. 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 أريد ماي. أريد ماي. أريد ماي. أريد ماي. أريد ماي. أريد ماي. شو مسوي ماي؟ البيت غرق، الحقونا. خليني في السرير. البيت غرق، وين شفا؟ أنا حورية. أنا حورية. أنا حورية. أنا حورية. شفا شو قومي؟ أنا شو قومي؟ حورية. شفا قومي شفا. أنا شفا حورية. حبيبتي أنا حورية. شفا شو صار لك؟ ماما السمكة عضتني وبعدين تحولت إلى حورية. سمكة عضتك؟ هي شفا وين؟ تعالي. لا شفا السمكة ما تحول إلى حورية. أجرب؟ لا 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 لا. صدق شفا؟ صدق. ثاني مرة لا تمسكي الأسماك، أوكي؟ أوكي. شطورة. باي.